بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات 18 جمادی الثانی، 19 دسمبر تے پوہ دی 5 تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ اساں میلہ نور شاہ تلائی دے اتے جیڑھا ٻال قتل تھی ڳئے، اوندے قاتل کوں سمجھݨ دی کوشش کریسوں۔ ایں تناظر دے وچ میں تہاکوں اپݨے علاقے دی ہک سچی کہاݨی سݨویساں، جیڑھی تازہ ترین ہے۔ تہاکوں ڳالھ سمجھݨ دے وچ مدد ملسی۔ اگر تہاݙے گھر دے وچ اولاد ہے، تساں صاحب اولاد ہو، ہک والد ہو، یا کوئی نوجوان دھی یا پتر تہاݙے گھر دے وچ ہے، تے اے ویڈیو تہاݙے واسطے ہے۔ اینکوں غور نال ݙیکھسو، سݨسو توجہ دے نال۔ لیکن او بھرا جیڑھے پہلی دفعہ آئے ٻیٹھن چینل وکھری ڳالھ تے، او کر گھنن چینل کوں سبسکرائب۔ ولا میں آ کے اڄ دی ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا شکریہ ادا کرینداں۔ ڳالھ ایویں ہے کہ سیاݨے بندے دا کم ہے اصل ڳالھ تک پہنچݨ۔ اے ہک خبر ہے کہ نور شاہ تلائی دے اتے میلہ ہا، اتھاں ٻال ڳئے ودے ہن، ایویں نوجوان چڑ پئن آپت دے وچ۔ انہیں ہک ٻئے کوں چھریاں مار ݙتن۔ ہک ٻال اللہ کوں پیارا تھی ڳئے، ٻیا ٻال زخمی تھئے، ݙو قاتل وی پکڑیج ڳئن۔ خبر اتھی مک ویندی ہے۔ لیکن پیرا چاوݨے اساں کہ اے ٻال قتل تھیا کیوں ہوسی؟ ایں ڳالھ کوں سمجھݨ تے ڳولݨ پھولݨ واسطے نا، میں تہاکوں ہک سچی کہاݨی سݨواں، میݙے اپݨے علاقے دی ڳالھ ہے۔ میں ڳالھ سݨواوݨ کنے پہلے عرض کیتی ڄلاں کہ دھی دا ٻال ہووے یا پتر دا ٻال ہووے، 15 سال کنوں 20 سال دی عمر ہے جیڑھی، اے 5 سال انتہائی خطرناک ہن وے۔ نظر رکھی کرو ٻالیں دے اتے۔ جسمانی تبدیلیاں جیڑھے ویلے تھیندیاں پیاں ہن، اوں ویلے مینٹلی وی، ذہنی طور دے اتے وی تبدیلیاں آندیاں پیاں ہن۔ اور خاص کر انہیں 5 سالیں دے وچ سیکس دی جیڑھی شدت ہوندی ہے نا دماغ دے وچ، او شدید ہوندی ہے، شدید۔ لہذا تساں کہیں وی ٻال دی عمر دے اے 5 سال حساس ترین سمجھ گھنو۔ اور جتنی کیئر کر سڳدو انہاں 5 سالیں دے درمیان کریسو، بھلا بچ ویسو، نہ تے رولے پئے ہوسن۔ ہک مائی ہئی، او ٹک ٹاک دے اتے آ ڳئی۔ ٹک ٹاک دے اتے آوݨ دے نال نا اڄݨ ساݙے وسیب وچ کتھائیں کتھائیں خار بازی ودھی ہے تھی۔ گھر آلے، خاندان آلے اوکوں منع کیتا کہ بی بی توں جیڑھا ہے ٹک ٹاک دے اتے نہ آوا، اے قابل شرم ڳالھ ہے۔ لیکن میں ہک گزارش کیتی ڄلاں وضاحت دے واسطے کہ جیڑھی خاتون کیمرے دے سامݨے آ کے پوری دنیا کوں آپ کوں ݙکھالݨ دے اتے مائل تھی ویندی ہے، قائل تھی ویندی ہے، او ٻہوں کجھ کر سڳدی ہے۔ ایہو جہیں ہک مائی ٹک ٹاک دے اتے آ ڳئی۔ اونکوں گھر آلیں، خاندان آلیں روکیا کہ بی بی، اے اچھی ڳالھ کائنی، توں جیڑھا ہے ٹک ٹاک دے اتے نہ آوا، تے اساݙا گلہ تھیندے، شرمندگی دی ڳالھ ہے۔ اوں کتھاں منݨا ہا؟ اوں نہیں منیا۔ او اپݨا ٹک ٹاک دے اتے کاروائیاں جاری رکھیاں سی۔ جیلے والدین فورس کیتے، سمجھاوݨ ٻجھاوݨ دی کوشش کیتی نے، اوں زہر چا پیتی ہے۔ زندگی کھڑی ہئی، زہر کنوں بچ ڳئی ہے۔ پچھے والدین ہی چھوڑے ڈھلے تھی ڳئن کہ اولاد کوں سمجھاوݨ دا آہدوں اے سٹیپ چا اٹھاندن۔ چلو زندہ ودی رہے، اپݨا بھوڳ اس بھڳیسی ودی، جیڑھی کجھ تھیسی، نبڑیسوں، ݙیکھسوں۔ اے خودکشی والا ایشو اور ٹک ٹاک والا ایشو، او ٻال کوں گھنݨ واسطے کوئی تیار کائنا ہوندا۔ مطلب، او چنڳا نہ ہا سمجھا ویندا پیا، کوئی رشتہ نہ ہا تھیندا۔ جتھاں پیو ماء آہدے ہن، او مائی نہ کریندی ہئی، جتھاں مائی آہدی ہئی، اتھاں پیو ماء راضی نہ تھیندے ہن۔ ایویں کریندیں کریندیں اوندی عمر جیڑھی ہے، او شادی والی نکل ڳئی ہے اور تقریباً 30 سال دے قریب اوندی عمر تھی ڳئی ہے۔ خاندان دے وچ شادی نہ تھیندی ݙیکھ کرائیں، لوکیں دیاں ڳالھیں سݨ کرائیں، او خاتون طے کر گھدے کہ میں اپݨا گھوٹ آپ ڳولیساں۔ او جیویں ݙسائم تہاکوں ٹک ٹاک دے اتے تاں ہوندی ہئی پئی۔ او پچھے ٹک ٹاک دے اتے لڑکیاں کوں، نو عمر لڑکیاں کوں فوکس کرݨ شروع کر ݙتے کہ میں اپݨا گھوٹ کوئی اتھاؤں نہ ڳول گھناں۔ تے اوندی سلام دعا ہک نوجوان نال تھئی ہے، جیندی عمر 18 یا 19 سال ہئی۔ اوندے نال اوں جیڑھا ہے نا سلام دعا ودھائی ہے، ٹک ٹاک دے اتے رابطہ کاری شروع تھی ڳیا۔ ولا ٻی ڳالھ اے ݙسینداں ڄلاں کہ جیڑھا ٹک ٹاک ہے نا، ایندے جیڑھے فلٹر ہن، اے لوکاں کوں برباد کیتے ویندن۔ میں 53 سال دا بندہ جیڑھے ویلے ٹک ٹاک دے اتے ویڈیو بݨاواں نا، ݙیکھ کرائیں میکوں آپ کوں یقین نہیں پیا آندا ہوندا کہ اے میں ہاں۔ او منہ دے گݨوج کیݙے ڳئن؟ تھوݙیں کوں سرخی لڳی کھڑی ہے، میݙیاں ڳلھاں سیب آلی کار ہن، اے کیا ہوسی؟ مطلب اس قسم دے فلٹرز ہن جیڑھے بندے کوں پاڳل بݨا ݙیندن اور کم از کم عمر ادھی کر ݙیندن۔ بھلا جیڑھا کجھ ہووے بندہ ہوں کوں چلو کجھ رندا مندا ریک مال مار کے ݙکھاوے، لیکن ایندے وچ تہاݙا نک جے شملہ مرچ آلی کار ہے تے فلٹر ایجھے وی ہن پئے جیڑھے نک کوں ایویں بریک سوہݨا بݨا ݙیسن۔ تھوݙیں کوں پتلا موٹا کر ݙیسن۔ اکھیں کوں جیڑھا ہے نا، او وݙا یا چھوٹا ہی کر ݙیندن۔ ولا اے وی تھی سڳدے کہ اکھ نیلی رکھو مرضی ہے وے، بھوری بݨاؤ وی مرضی ہے وے، کالی رکھو وی مرضی ہے وے۔ اے ٹک ٹاک او مصیبت ہے۔ مختصر ڳالھ اے کہ ایندے اتے جیڑھا کجھ ݙسدا پیا ہوندے، او ہوندا کائن وے۔ او مائی دی عمر جیڑھی او 30 سال دے قریب ہے، لیکن او ٹک ٹاک دے اتے ٻہوں سوہݨی تے ٻہوں پیاری لڳدی ہئی۔ ولا میں جیویں تہاکوں ݙس ڳیا، حساس ترین پیریڈ اچ او ٻال ہا، 18 یا 19 سال اوندی عمر ہئی۔ اونکوں تے اے چیز بڑی مطلب اٹریکٹیو لڳی ہے۔ اوں آکھیا، آہا، کیا بات ہے، جیڑھا کوئی ڳولیندا ودا ہمی او میکوں مل ڳئے۔ ولا جیڑھے ویلے پھس پھسا والا نظریہ ہووے نا، اوں ویلے وچ بندے ٻدھ ٻدھ کے چٹے کوڑ مریندن، چٹے۔ چھوہر آہدے، میݙا ابا بزنس مین ہے، ساݙے گھر کار ہی ہے پئی، ساݙی اتنی مربع زمین ہی ہے۔ توڑے جو پیو کنے رو رو کنے فیس یا کتابیں دے پیسے گھندے، اوندے اڳوں جیڑھے ویلے ٻہندے، اوں ویلے کم از کم کروڑ پتی بݨ ٻہندے۔ ایویں پچھے تھی ڳیا ݙوجھا فریق، اوہی اپݨا وس کریندے، آپ کوں چنڳا، اچھا تے تکڑا، مضبوط بݨا تے پیش کرݨ دی کوشش کریندے۔ ایں تعلق کوں آہستہ آہستہ انہیں مطلب ایکسٹینڈ کیتے۔ رابطہ کاری ٹیلی فون دے اتے تھیوݨ پئے ڳئی، واٹس ایپ دے اتے ویڈیو کال تھیوݨ پئے ڳن۔ ویسے وی او ٹک ٹاک تے آ ٻہندی، ہک ٻئے کوں ݙیکھ گھندے ہن، یعنی کہ او ہک ݙوجھے دے قریب تھیندے ڳن۔ ایں دوران اوں نوجوان دی جیڑھی ہے چاچے دی دھی دے نال شادی طے کیتی نے۔ شادی تھئی ہے ٻال دی، کوڑ نہ مراؤ، ہوں شادی دے اتے میں ہی ڳیا ہمی، او شادی بھگتائی ہمی۔ شادی تھی ڳئی ہے، اے ہݨ میکوں پتہ کائے نہیں، او شادی کوں سیکرٹ رکھیسی یا اے شادی اونکوں ݙسی کھڑا ہا۔ لیکن وعدے وٹے اوندے نال ہی شادی دے ہن پئے، بھئی شادی تیݙے نال کریساں۔ جے شادی دا وعدہ تھیا ہویا تاں لا محالہ ایں شادی کوں اوں چھپایا ہوسی اوں کنے۔ ولا اللہ دی رحمت اے تھئی کہ پہلے سال دے وچ ہی پتر دا ٻال اللہ سئیں ݙے ݙتے۔ ہݨ اݙو کون ہے سوہرا؟ چاچا سکا۔ ہکے گھر دی ڳالھ ہے۔ اتھاں کوئی اونچ نیچ تھیندی ہے تاں او خاندان جیڑھا ہے ترٹݨ دا امکان ہے۔ ایݙو کیا ہے؟ ٹک ٹاکر مائی ہے، لیکن معاملے کوں چلائی رہ ڳن۔ او خاتون پچھے جیڑھا ہے نا، اوں نوجوان کوں ملݨ ہی پئے ڳئی۔ او ملݨ آندی ہئی، او کریندی ٹکٹ اے ہئی کہ جیڑھے ویلے گھروں نکلدی ہئی، کالی چادر پا کے آندی ہئی، جیڑھے ویلے ولا ول ویندی ہئی، شاپر اچ برقع ٻیا رکھی آندی ہئی، ٻئے رنگ دا یا ٻئی قسم دا، او ولا پا کے گھر ݙو ول ویندی ہئی۔ ایویں انہیں دیاں چند ملاقاتاں وی تھین۔ او جیویں سیاݨے آہدن نا، چوری دا ڳڑ مٹھا ہوندے۔ جیڑھی چاچے دی دھی ہئی، جیڑھی پرنائی ہے نے، حق شرع دی جیڑھی بیوی ہئی، او پیاری نہ لڳدی ہئی، شاید اپݨی ہم عمر ہی ہاسی یا غالباً سال ݙو چھوٹی وی ہووے اوں کنے۔ اوں تے کوئی پتر ہی ڄݨ ݙتے، لیکن او اتنی پیاری کائنا لڳدی ہئی۔ اے ٹک ٹاکر ہئی، نخرے مخرے کریندی ہوسی، ݙکھلیندی ہوسی ذرا۔ ولا چوری دا ڳڑ ہا، ایں واسطے مٹھا ہا۔ چھوہر محسوس کیتے کہ میݙے نال شادی دا وعدہ تاں کریندا کھڑے، میکوں ملدا ہی کھڑے۔ ہݨ جیڑھا کجھ ایں اچیو کرݨا ہا، او میݙا جسم تک تے حاصل کر گھدس۔ ہݨ اگر اے نکل ڳیا تاں میں رل ڳیاں۔ ہک ݙینہوار انہیں پلاننگ کیتی ہے، ملاقات کریندے ہیں۔ اے ملاقات کیتی نے، ملاقات دے بعد چھوہر آکھے، میں گھر کائنی ویندی۔ اوں آکھیا، مریں کیوں نہیں ویندی؟ بس میں گھر ویندی ہاں تاں میکوں مریندن۔ ہݨ سمجھݨ دی ضرورت ہے کہ توں پہلے تے ملݨ آندی ہاویں، تیکوں پہلے کہیں نہیں ماریا تاں اڄ تیکوں کیوں مریندن؟ لیکن اوندی پلاننگ دے مطابق جیڑھا ہے نا، اڄ او ݙینہہ ہا جیڑھے ݙینہوار اوں چھوہر کوں کھرا کھوٹا کرݨا ہا، یا ایݙے یا اوݙے۔ چھوہر منت کیتی ہے کہ توں گھر ول ونڄ۔ اوں آکھیا، میں گھر ویندی ہاں، اڄ میکوں بچیندے کائنی۔ انہیں کوں پتہ لڳ ڳئے، پتہ نہیں کیا ڳالھ ہے، ایویں بہانے شانے مارین سی۔ تے ایویں کوئی بہانہ بݨا کے اتھوں کھسک ڳئی چھوہر۔ کوئی بوتل گھنݨ دا آکھیس، کوئی پاݨی گھنݨ دا آکھیس، یا جیویں آکھیس۔ اتھوں جیڑھے ویلے کمرے چوں نکتھے، فون کوں کیتس بند، دروکڑی جو ماری اسی، اپݨے گھر ونڄ ٻیٹھے۔ ہݨ اینکوں کوئی پتہ کائے نہیں کہ پچھوں کیا پیا تھیندے، او لاہور ڳئی ہے، او گھر ڳئی ہے، کیا بݨے، کیا نہیں بݨیا۔ اے ݙر کنوں فون بند کیتی تے ودا رہ ڳئے۔ ترائے ݙیہاڑے بعد فون کھلے، فون دارالامان دے وچوں ٹھک تھی ڳئے۔ او چھوہر کوں، او چھوہر the number Dar-ul-Aman والے کوں ݙتی ٻیٹھی ہئی۔ او شاید ٹرائی کریندے رہ ڳئے، فون سوئچ آف ملدا۔ جیڑھے ویلے آن کیتے، انہیں رابطہ کیتے۔ انہیں آکھیا، بابا، ایویں مائی آئی ٻیٹھی ہے، او تیݙا نمبر ݙتے سی، لکھوایا سی۔ او آہدی ہے، میݙا سائیں، میݙا ولی وارث ایہو ہے، اینکوں سݙو، آکھو تے اساں تیکوں مطلع کریندے پیوں۔ پچھے خان دے پیریں چوں زمین نکل ڳئی ہے۔ ولا پچھے ونڄ کے گھر آلے دے نال کہیں کوں ذکر کیتا سی، بھئی میں ایویں پھس ڳیاں، ہݨ کیا کرݨا چاہیدے؟ اوندے پیو تک ڳالھ پہنچی ہے، پرلے ہی اٹھی آئن، بھئی تریمت گار ہے، انہیں کوں پتہ لڳ ڳیا ہوسی کیݙے ڳئی ہے، ݙسیج ڳئے، اکھیج ڳئے۔ ہک علاقے دے معتبر آدمی کنے فیصلہ ہے۔ انہیں چھوہر آلے صحیح فیصلہ کیتے، انہیں آکھیا، بابا، اینکوں لڳدی ڈھیر چنڳی، تے حرام نہ ودا کھاوے، اے ساݙی چھوہر نال نکاح چا کرے، ساݙا کوئی جھیڑا کائنی، کوئی مسئلہ کائنی۔ ڳالھ ختم، اساں اینکوں ݙیندوں۔ جیڑھے ویلے کیتی نے اے ڳالھ، چاچے کوں موت آ ڳئی ہے۔ ہݨ میݙی دھی دا کیا قصور ہے؟ میں سال پہلے پرنائی ہے، میں ݙتی ہے۔ میݙی دھی دے وچ کوئی عیب ہے؟ میݙی دھی دے وچ کوئی مسئلہ ہا؟ اے جو ہݨ پہاج میݙی دھی دے اتے سٹیندن، اے میں نمی برداشت کریندا۔ ہݨ ایݙو منت کریندے ٻیٹھن، انہیں کوں وے ادا ساݙے نال رس ونڄو، کوئی اساݙے اتے جرمانہ رکھو، کوئی چٹی رکھو، اساں ݙیندوں تہاکوں۔ اے پھاہا ساکوں نہ ݙیو شادی آلا۔ او آہدن نہ، اساں نہ چٹی گھندوں، نہ کشا ٻی کریندوں، نہ تہاݙے نال جھیڑا، نہ ہے تہاݙے نال فساد۔ تساں اپݨا ایکوں نکاح اچ چا گھنو، ونڄو اوں کوں راضی کرو جیڑھا پہلے آلا سوہرا ہے سی، تہاکوں اے شادی کرݨی پوسی۔ ولا انہیں شودیاں سارا فوکس کیتے، ہوں بھرا کوں آکھے، چھوہر دے پیو، بھئی ادا توں مہربانی کر، ہݨ ہک ڳئے ڳچی اچ آ تے ڳئے، اینکوں نبھاوݨا تے ہے۔ ہݨ کوڑی دوا سمجھ کرے اینکوں پیوݨا پوسی۔ اساں ہی پیندوں، توں ہی پی۔ میکوں تازہ ترین حالات دا ہیں ویلے پتہ کائنی کہ تھیا کیا۔ اے اصلوں 48، 56 گھنٹے پہلے دی ڳالھ ہے۔ ہݨ تہاکوں ڳالھ ساری میݙا خیال ہے کہ سمجھ آ ڳئی ہوسی، آ ڳئی ہوسی سمجھ، ہیں؟ اچھا، اے نوجوان جیڑھا ہے، عمر گاݙی میݙا خیال ہے ایندا ناں ہے، گاݙی قوم دا ٻال ہے۔ ایندی میں ٹک ٹاک they اتے I D ونڄ ݙٹھی ہے۔ عمر گاݙی لکھا ہے اردو دے وچ، ایندی I D جیڑھی ہے او تہاݙے سامݨے آ ویسی۔ ایندیاں ویڈیوز جیڑھیاں I D دے اتے لڳیاں کھڑن، ایہے ونڄ کے کھول تے ݙکھائے، سمجھݨ دی کوشش کرائے کہ ریزن کیا تھی سڳدی ہے۔ جیڑھا ایں نوجوان نے کنٹینٹ لایا ہویا ہے یا جیڑھے لوگ ایندے نال نال ݙٹھے ویندے پئن نا، تہاکوں کلیئر کٹ سمجھ آ ویسی کہ ایشو کیا ہا۔ اے جیڑھا سوشل میڈیا دا، اے ہک خطرناک ہتھیار ہے، اور بدقسمتی دی ڳالھ ہے کہ ہر بندے دے ہتھ اچ آ ڳئے۔ ایندے وچ میچور، ان میچور، ینگ، ٹین ایجر ٻال جیڑھے ہن نا، شدید متاثر تھیندے پئن۔ میں تہاکوں کل آلی ویڈیو ہی ݙس ڳیا، انڈیا دے وچ ہک نوجوان انڈیا دیاں فلماں ݙیکھ ݙیکھ کریں بندے کوں مریندن، یا کپ ٹک کر سٹیندن، ڈھینگاں مریندن۔ اوں ونڄ کریں نامراد بدبخت اپݨی ماء کوں، اپݨے پیو کوں، اپݨی بھیݨ کوں مار رکھیا۔ تے ہک دفعہ امریکہ دے وچ کوئی یونیورسٹی ہئی، میݙا خیال ہے، اوندے وچ فائرنگ ونڄ کیتی ہئی نوجوان نے۔ اوں ڈھیر سارے بندے مار رکھے ہن۔ ولا تحقیق جیڑھے ویلے تھئی، اے پب جی کھیݙدا ہا، ہوں کنے متاثر ہا۔ او پب جی دے وچ جو بندوق چا کریں ترڑ ترڑ لائی ودے ہوندن، او اوترا حقیقت دے وچ بندوق چا کریں بندے کوں مارݨ نکل پئے۔ سوشل میڈیا خطرناک ہتھیار ہے۔ ہݨ ایں ٻال کوں جیڑھی تریمت پھسا گھدے، اوندا تاں ٹارگٹ ہا کہ اوں کوں پرنیندا کوئی نہ، اوں اپݨا گھوٹ ڳولݨا ہا۔ او تاں سوچے سمجھے منصوبے دے تحت ٹک ٹاک they اتے ہئی۔ تہاݙا ٻال جیڑھا حساس ایج دے مرحلے اچ گزردا پیا ہا، او شکار تھی ڳئے ایندا۔ ہݨ پہلے نمبر دے اتے اوں غریب ٻال دا کیا قصور ہے جیندی سال پہلے شادی کیتی نے، جئیں اونکوں ٻچہ وی ڄݨ ݙتے، بیٹا، اولاد جیہی نعمت وی ݙے ݙتی ہسی۔ ولا اوندے پیو، چھوہر دے چاچے دا کیا قصور ہے جو اوندی دھی دے اتے پہاج آ ترٹے۔ ہݨ او چاچے دے دل اچ ہی وال آ ڳیا، چاچے دے دل دے شیشے اچ ہی تریڑ آ ڳئی۔ او خاتون وی اوں مرد دے نال کیویں پتہ نہیں زندگی گزریسی۔ یا جیڑھی تریمت ہوں کوں پھسا گھدے، شادی کر گھدی ہسی، ولا او ہوں کوں پیو ماء دے رہݨ ݙیسی یا نہ رہݨ ݙیسی۔ اونکوں پتہ نہیں کیڑھی نہج دے اتے، کیڑھی موڑ دے اتے او گھن ونڄے۔ پورا ہک خاندان ڈیمیج تھی ڳیا نا۔ ہݨ اے ٻال اے میلہ نور شاہ تلائی دے اتے، اینکوں جو چھریاں مار کریں شودے کوں دنیا دے اتے رخصت کر ݙتے نے، ایندے ماء پیو دے دل دے اتے کیا گزری ہوسی؟ کتنا حسین و پیارا ٻال ہے، نوجوان ہے۔ صرف مینٹلی اگریسو تھی ویندن ٻال انہیں چیزیں کوں ݙیکھ کریں، جیڑھیاں یقیناً فیک ہوندیاں، سچاں نہیں ہوندیاں، اے کوڑ ہوندے سارا۔ لیکن اے ساݙی ڈیوٹی ہے کہ اساں اپݨے ٻال دے اتے نگاہ رکھوں، او کیا کریندا پئے، اوندی ویڈیوز کنے تساں پتہ رکھ سڳدو، اوندے سنگتیں ساتھیاں کوں ݙیکھ کریں تساں اندازہ لا سڳدو۔ کہ ہوائیں دا رخ کیا ہے۔ بآسانی پتہ لڳ سڳدے۔ ادا ویلھے دے اتے سئیں تھیو، اپݨی اولاد the care کرو، شرمسار ہی تھیسو، اللہ معافی ݙیوے، کوئی مس ہیپ تھی ونڄے تاں ارمانی وی تھیسو۔ نہ ٻالیں کوں ناحق لاݙ پیار ݙتا کرو، نہ ٻالیں دے غلطیاں کنے درگزر کیتا کرو۔ اے اپݨے اتے احسان ہوسی اگر ٻال کوں تازہ تازہ سنبھلیندے ہوسو، اوندی نگرانی سٹرکٹ کر ݙیسو تے اپݨا فائدہ ہے۔ اللہ اساں تساں ساریں دے اولادیں کوں صالح بݨاوے، سمجھ بوجھ عطا کرے اور اساکوں وی اولاد دی صحیح نگرانی کرݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔